ٹھیک ہے سر، یہ فن ہے۔ میں ایس ایس پی قلات سید زاہد حسین شاہ مخاطب ہوں آپ لوگوں سے۔ تو کھیل جو ہے نا، ہمیشہ ہمارے جوانوں کے لیے بہت لازمی ہے، ہمارے معاشرے کے لیے۔ اور کھیل کا مین مقصد ہے کہ کھیل میں ایک ٹیم ہوتی ہے، جو سارے جو ہے نا، ایک ہی گول کے لیے مل کر آگے بڑھتے ہیں۔ گول مشن ایک ہے، تو دوریاں ختم ہوتی ہیں۔ تو یہ بھی ہم نے یہی کیا اپنے شہداء کے نام سے، جو شہداء نے ہماری عظیم قربانیاں دی ہیں، ان کو مد نظر رکھتے ہوئے، اور قلات کے عوام کو خصوصاً جو ہے، ایک جو ہے، ہم لوگوں نے کہا کہ ایک ہم انٹرٹینمنٹ مہیا کریں اور یکجا کریں ایک گراؤنڈ میں، اور تمام ہماری دوریاں دور ہو، امن اتحاد کا ایک ماحول فضا قائم ہو۔ تو اس کا مین مقصد یہی ہے، اور امید رکھتا ہوں کہ مزید بھی لوگ آئیں گے، اس کو انجوائے کریں گے، شرکت کریں گے اس میں۔ Thank you. بسم اللہ الرحمن الرحیم۔ دہنکہ ایس پی صاحب پارے نمے کہ گوازی نا ننا مقصد شہدائے پولیس نا کرے حوالہ اٹ اس ٹورنامنٹ اس قلات ءِ تسنے، تو یقیناً دا انٹرٹینمنٹ و ورنا تے کہ ننا مخلوق کہ ننا عوام کہ کل کہ کرے اسہ ٹائم پاسی سے اور جوان و بہترین و اسہ کرے مواقع اسے تینے ثابت کننگ کہ اسکلز آتے تینا۔ تو انشاءاللہ ننا بھی ہمیشہ ایس پی صاحب تو انتظامیہ تو نم تو سنگت آتو عوام تو ہمیشہ انشاءاللہ تعاون مرو اور کنا بھی ایز آ نما عوام نا خدمتگار اس کنا ہم ذہن ٹی ارے اور ای سنگت آتے بھی پائنوٹ تینا مصدق جان فٹ بالر آتے ٹوٹل کہ ننا بھی کنڈان انشاءاللہ اسہ ٹورنامنٹ اس ارے۔ مقصد پین ہچ اف داٹی، داٹی کہ ارے صرف ننا ہندادے کہ ورنا تا ننا کہ اسہ انٹرٹینمنٹ اسے اور علاقہ نا ننا اسہ خوشی اسے بحال مریک۔ باقی نما صحافی تا تو ای بھاز زیادہ شکریہ ادا کیوہ کہ ہمیشہ ننا اسپورٹس مرے، ننا کلچرل پروگرام اس مرے، ننا انت ایونٹ اس مرے، ننا زیبائی خوبصورت نم صحافی کرے، صحافی برادری کل ننا نما ہی کرے دا پروگرام ءِ زیبا کننگ ٹی خصوصی است انا حب اٹ نما شکریہ ادا کیوہ اور انشاءاللہ ہمیشہ نن نم تو علاقہ تو تینا عوام تو ایس پی صاحب تو ڈسٹرکٹ انتظامیہ تو انشاءاللہ شانہ بشانہ ان اور دا گڑاتے ٹی انشاءاللہ نن نم تو ہمیشہ اوار مرون۔ بھاز مہربانی۔ ضرور دینا چاہوں گا، جن کا ابھی غالباً ٹورنامنٹ میں میونسپل کمیٹی چیئرمین نوابزادہ میر دوست امر اس، ٹائٹ اس، بیدار اس، بے خیر۔ اللہ جوڑ کے۔ جنہوں نے یار۔ ساتھ میں ہمارے مہمانان گرامی نوابزادہ میر شعیب جان زہری صاحب، ان کے ساتھ ڈی ایس پی قلات جناب سید زاہد سوراب سے شہید ضیاء جان۔ کہ جنہوں نے اس بہترین ٹورنامنٹ کا انعقاد کر کے ہمارے تمام قلات کے سپورٹس مینوں کے اوور آل بننگ ٹی ارے نم پدنا۔ Chairman of Kalat.